سڀ ڪجهه الله سائين ڏنو ٿي، پوء به کيسي ۾ ڄڻ نانگ ويٺو ٿي. تون لڌو آن پهرين نمبر جو، هر ڪوئي توکي سمجهي ويو ٿي، هر ڪوئي توکي سمجهي ويو ٿي. توهان کان هڪڙو سوال ٿو پڇان. ٺيڪ آ. هڪ ڪتي آ، ان جا ٻه ٻار آهن. هڪڙي جو نالو آ اسان، ٻئي جو نالو آ توهان. توهان هڪ دفعو گاڏي جي هيٺان اچي مري ٿو وڃي. هاڻي اهو ٻڌايو ته ڪتي جو کير ڪير پيئندو؟ اسان. اسان. يار، ڪلهه مون کي ڏينهن جو مڇر چڪ پائي ويو. مڇر ته رات جو چڪ پائيندا آهن نه. اڙي چريا، متان رات جو ان کي ننڊ اچي وئي هجي، تڏهن ڏينهن جو آيو هوندئي. ڀاء ڀاء 10 رپيا ته ڏي ڏاڍي بک لڳي آ. 10 ڇا، هي وٺ تون 200. اڙي يار پهريان تنهنجا حالات ڏاڍا سٺا هوندا ها هاڻي وري توکي ڇا ٿي ويو. بس يار ڇا ڪيان، مان به تو وانگر هوندو هوم جيڪو 10 گهرندو هو ان کي 200 ڪڍي ڏيندو هوم. پٽ ڪاڏي ٿو وڃين؟ مان اسڪول ٿو وڃان. واه واه ماشاءالله ماشاءالله اسڪول وڃي ڇا ڪندو آن؟ موڪل جو انتظار. جاني منهنجي ماني کاڌي آ؟ ڪونه کاڌي آ، بند ڪر مان توسان نٿي ڳالهايان. ماني گهر وارا نه ڏينس، ڪاوڙ وري اسان تي. ٻين جا رشتيدار doctor, engineer, business man, pilot ۽ اسان جا پڪوڙن وارو، سيلون وارو، ڪٻاڙ وارو، تعويذ لکڻ وارو ملان. اوء تنهنجو گراهڪ آيو ٿي. ڀائو پنج مهينا ٿي ويا آهن مان توکي ڪپڙا ڏئي ويو آهيان ڀلا هاڻي ته سبي ڏي نه. هي وٺ پنهنجا ڪپڙا، هيڏو تڪڙو مون کي گراهڪ نه کپي. اڙي يار ڪل تنهنجو رشتو ڏسڻ آيا آهن ڇا ٿيو؟ يار مان هنن کي ڀڄائي ڇڏيو. ڇو؟ يار مان وهنجي سهنجي نوان ڪپڙا پائي ڪريم پونڊر لڳائي هنن جي سامهون ويم، هنن چيو لڳي ٿو همراهه هاڻي ڪم تان آيو آ. هو ڇيڻا سٽڻ ايندي هئي ته هڪ ٻئي کي چٽائي ڏسندا هياسين. هل اهي به ڏينهن هيا. وري هن جي پيء کي خبر پئي ته نڀاڳي مينهن ئي کپائي ڇڏي. آئس ڪريم ته وٺي ڏي. آئس ڪريم کائيندين نه ٿڌ لڳي ويندئي. پر گرم ڪري پوء کائيندم نه. هرون ڀرون اسان جي ڳچي ۾ نه پوندا ڪيو، اسان ٿڌا آهون ته ٿڌو رهڻ ڏيو، اگر گرم ٿياسين ته ائين سڙي ويندؤ جيئن باهه ۾ وار سڙي ويندو آ. سڄي سنڌ ۾ ڪو اهڙو سهڻو نه سمايو آ. يار تون هڪڙو ڪم ڪر تون ٽي وي ۾ ڳائيندو ڪر. ها مان ايڏو ڀلو ٿو ڳايان. اڙي مان ڀلي جي ڳالهه نٿو ڪيان هن ۾ گهٽ ۾ گهٽ ماڻهو چينل ته مٽائي سگهي ٿو نه. ها ڀائو سڀاڻي تائين توهان جا ڪپڙا تيار ٿي ويندا. ڀائو اهي ڪهڙا ڪپڙا سبي ڏنا اٿئي هن ۾ ته کيسو ئي ڪونهي. ڀائو تون ڇا ڪندين کيسي کي، تو وٽ ڪهڙا پئسا هوندا آهن. انسان به ڪيڏو عجيب آهي، نشانيون ته سنڀالي ٿو رکي، باقي رشتا وڃائي ٿو ڇڏي. اري توهان جي ڳالهه صحيح آ پر اڄ تائين مون ڏي ڪو رشتو ئي ناهي آيو. اڙي هيڏي ڇوڙا، ڀري چنبو ته هڻ هن واڱڻ کي. ڪامياب ماڻهوء لاء تاڙيون ضرور وڄايو، پر پاڻ کي ايترو به قابل بڻايو جو ماڻهو سڀاڻي اوهان جي لاء به تاڙيون وڄائين. سر تاڙيون ته کدڙا وڄائيندا آهن. اڙي وٺوس هن ذليل کي، وٺي اچوس مون ڏي. اسان کي اهي مهمان ايڏو وڻندا آهن جيڪي وڃڻ وقت زوري پئسا ڏئي ويندا آهن. ٻاهرين ملڪن ۾ جڏهن بيمار کي ڏسڻ ويندا آهن ته ان کي دلاسو ڏيندا آهن ته جلدي ٺيڪ ٿي ويندين ۽ اسان وٽ سنڌي عورتون چونديون آهن آڙي مائي ڪو نه بچندئي هن کي ڪراچي کڻائي وڃ شمون جو پٽ به ائين ئي گذاري ويو نه. هاڻي ٽڪ ٽوڪ بند ٿيو آهي نه ڇورن جا رانڀٽ جهڙي ماء مري وئي. ڇوريون ته پنهنجي ليکي ٿيون روئن جهڙو مڙس مري ويو. ٽڪ ٽوڪ بند ٽڪ ٽوڪ بند ٿيو آهي قرآن بند پيو آهي. مان کي بيلچو ڏي ته هن ڇوريء جون ناسون. پاڪستان آهستي آهستي ترڪي ڪري پيو. نڀاڳا صحيح ته پڙهه. تون ئي ڏس ائين لکيل آ نه ڄڻ مون کي ڪونه ايندي آ سنڌي. هيئن لکيل آ پاڪستان آهستي آهستي ترقي ڪري پيو. يار ادا ڇو پريشان آ؟ يار مون کي هڪڙي ڳالهه سمجهه ۾ نٿي اچي. ڪهڙي؟ يار منهنجي زال کي جڙوا ٻار ٿيا آهن. هڪڙو ته منهنجو آ ٻيو الائي ڪنهن جو آ يار اها ڳالهه مون کي سمجهه ۾ نٿي اچي. ڀائو ٽماٽا آهن؟ ها ڀائو آهن. ڪيئن ڏيندو آن؟ هٿ سان کڻي، ترازي ۾ توري، ٿيلهي ۾ وجهي، هٿ ۾ ڏيندو آهيان. يار ڪجهه ماڻهو وڏا لوسي اٿئي. ڇا مطلب معنيٰ مان لوسي آهيان؟ اڙي چريا توکي ناهيان مان، تون ماڻهو ٿورئي آن. يار احد اڄ هل ته بروست ٿا کائون. هل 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 پر يار مان وٽ پيسا نه آهن يار. اڙي اهو اهو لفظ ٻيهر نه چئجانء اڃا تائين تنهنجو دوست زنده ويٺو آ چلو خير آ سڀاڻي کائينداسين.